ماء کوں سینے لیندا ڄل۔ اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماء کوں سینے لیندا ڄل۔ اڄ کالج کیشے پڑھ آئیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماء کوں سینے لیندا ڄل۔ اڄ کالج کیشے پڑھ آئیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ ہک دھی کوں بھیڄس لسی دو، ٻئی دھی کوں آکھیس پکھا جھل۔ منہ چم کے آکھیس ٻچڑے دا، شالا امڑی گھولی تھی پووی، تیݙے وال توں جند قربان کراں۔ میݙا پہلے وی دل آہدا ہئی، تیں اڄ کوئی کرݨی کیتی اے، تیݙے سکے ہوٹھ ݙسیندے ہن، تیں وت اڄ سگریٹ پیتی اے۔ ٻہوں محبت۔ چٹیاں زلفاں، جھکیاں پلکاں، ٻڈھڑا چیتا، کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے، کچے منہ دی ٹیکی لڳ کے، جھک کے ݙٹھم، رتی اکھ اچ، پیلی شرٹ اچ، ماضی ذہن کوں ملدا ٻیٹھے، کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ چٹیاں زلفاں، جھکیاں پلکاں، ٻڈھڑا چیتا، کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے، کچے منہ دی ٹیکی لڳ کے، جھک کے ݙٹھم، رتی اکھ اچ، پیلی شرٹ اچ، ماضی ذہن کوں ملدا ٻیٹھے، کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ نیلا بوچھݨ ݙیکھ کے ساوی چاہ دی لمبی سرڳی بھر کے غالب دا دیوان کھلیندے، وت ٹھپ ݙیندے۔ ڈن ہل سگریٹ دا ہک لمبا سوٹا لا کے دھواں وا اچ لوڑھ چھڑیندے، کئی کئی واری کنگھا ݙیندے۔ نیلا بوچھݨ تھوڑا گیٹ توں ٻاہر تھیندے، بچپن اپݨے سر دے وچ ہک چاٹ مریندے، ہکل ݙیندے۔ چیتے رلدے ملدے ویندن، ذہن کوں آل بھنوالی ݙیویں، چاچا مٹھو، ٻئی ہک چاہ دی پیالی ݙے۔ نہ او طبیعت نہ او روانی، نہ کوئی جوانی دی کوئی نشانی۔ نہ او طبیعت نہ او روانی، نہ کوئی جوانی دی کوئی نشانی۔ اڄاں وی توں میݙی ہم سفر ہیں تے مہربانی مری جوانی۔ تیکوں کݙاہیں بھنبھور بکھر دے رلدے روڈاں تے کہیں دی بھال اچ بھوندے ݙٹھم۔ کݙاہیں کالج دے ٻاہر بے انت کھل کھلاندے ہوئے چندر چہریں دے تیر ساندھے۔ کݙاہیں میل اچ حسین لوکیں دو ایویں ݙیہدیں جیویں غریباں دے ٻال بکھے خیرات دی شے دو لک کے ݙیہدن۔ اول محبت دے پاک رشتے اچ روح دے راجے دے رلے رل کے رومانی راتیں کوں روندیں ݙٹھم۔ کݙاہیں نشتر دے سامھے سیڑھی دی گول چکر دی ٹیک لڳ کے پٹیندیں ݙٹھم۔ کݙاہیں سروس دے ٻاہر ٻوہے تے چپ دے ماتم کریندے ݙٹھم۔ کݙاہیں بچپن دی بھولی رت اچ بے انت لاشاں کوں چیندے ݙٹھم۔ کݙاہیں کہیں اݨ سنی قبر دے سراندی کھڑ کے ویران غستان دے ویرانے رویندے ݙٹھم۔ کݙاہیں کلہیپے اچ عین اندھارے اچ حسین ہوس دا اسیر پاتم۔ کݙاہیں مشاعرے اچ سکھڑی واہ واہ دی خاطر عجیب اندر دے ݙکھ سݨیندا فقیر پاتم۔ نہ شوخ بچپن، نہ ماء دی جھولی، نہ پیو دا سینہ، نہ یار جانی دی کوئی کہاݨی۔ اڄاں وی توں میݙی ہمسفر ہیں تاں مہربانی مری جوانی۔ اڄاں وی توں میݙی ہمسفر ہیں تاں مہربانی مری جوانی۔ وی کالا جوڑا پا کے آئی اے۔ ہائے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی اے۔ مکرر، مکرر۔ اڄ تاں او وی کالا جوڑا پا کے آئی اے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی آئی۔ اور مر ڳیا مولی کچی نندروں آݨ جڳائی۔ چنڳی بھلی خواب یاری لڳدی پئی آئی۔ واہ، واہ۔ اوندے بوچھݨ نال کناری لڳدی پئی ہئی، ساݙے ہاں تے سدھی آری لڳدی پئی ہئی۔ اڄ تاں او وی کالا جوڑا پا کے آئی ہے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی ہے۔ اڄ تاں او وی کالا جوڑا پا کے آئی ہے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی ہئی۔ پڳڑی اتوں سری لاہوݨ بہتر سمجھم۔ پڳڑی اتوں باری باری لڳدی پئی ہئی۔ مر ڳیا مولی کچی نندروں آݨ جڳائی۔ چنڳی بھلی خواب یاری۔ آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کونکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ ہݨ جڳے اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا، کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائے۔ آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ شانی بھائی دا ہائے آکھݨا میݙے واسطے انجے ہے جیویں پورا پاکستان داد ݙیندا پیا ہووے۔ آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کونکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا، کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائی۔ اجرک۔ بہت شکریہ، مہربانی، سلامت رہیں۔ اتنے عظیم المرتبت اور جید شعراء کے درمیان ایک درویش شاعر اور سرائیکی لکھنے والے کی نظم، اتنی خوبصورت سماعتیں، آپ کو شکر گزار۔ کلاساں توں پہلے آویں، میں ݙیکھ سڳدا اے ساریاں ڳالھیں جیکر اساݙو اے سندھ آندی، میں نت سچینداں کݙاہیں ساکوں وی نیندر آندی۔ کیا بات ہے۔ اور اوندے بوچھݨ نال کناری لڳدی پئی ہئی۔ ساݙے ہاں تے سدھی آری لڳدی پئی ہئی۔ اوندے بوچھݨ نال کناری لڳدی پئی ہئی۔ ساݙے ہاں تے سدھی آری لڳدی پئی ہئی۔ اڄ تاں او وی کالا جوڑا پا کے آئی اے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی ہئی۔ اڄ تاں او وی کالا جوڑا پا کے آئی اے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی ہئی۔ پڳڑی متوں سری لہوݨ بہتر سمجھم۔ پڳڑی متوں باری باری لڳدی پئی ہئی۔ اور شعر لکھیا ہے، مر ڳیا مولی کچی نندروں آݨ جڳائی، چنڳی بھلی خواب یاری لڳدی۔ اچھا۔ ظاہر ہے سب کو لے کے سوگ منا۔ اوندے بوچھݨ نال کناری لڳدی پئی ہئی۔ میکوں ملدیں ہوں کھل کے آکھے، توں میکوں اڳلے جنم دا قطبی ستارہ لڳدیں، توں کالے چشمے توں پیارا لڳدیں۔ ایندے وچ کوئی شک۔ ولا ݙٹھے می جو کیا ݙٹھے می، ڳچوچ ڳچمی شریں دی ٹنگݨی دی ٹیک لڳ کے عجیب صورت کھڑی ݙٹھی می۔ خیال وچ کوئی پری ݙٹھی می، یا پیند رنگیں بھری ݙٹھی می۔ چٹے چولے دے گول ڳلمے تے سیب نظرن، عجیب نظرن، تے کٹھیاں کالی زنجیر زلفیں دے اپݨے رنگ ہن، دھیان دنگ ہن۔ ملوک موتی دیاں ݙلیاں ݙندیں تے مسک مست اے، الست مست اے، تے دل تاں آہدے جو لال لبیں کوں چم گھنیجے یا مر ونڄیجے۔ مہربانی۔ دل تاں آہدے جو لال لبیں کوں چم گھنیجے یا مر ونڄیجے۔ ولا میکوں نال او شخص نظرے، میݙی محبت دا قتل کر کے جیں میکوں پاڳل بݨا ݙتا ہے۔ اوں چندر چہرے دے کئی قدم تے نفیس نظراں جھکائی کھڑا ہے۔ جگر کوں تلی تے چائی کھڑا ہے، جیویں کوئی شے ونڄائی کھڑا ہے۔ ݙیدھیں ݙیدھیں اے اکھ دا حادثہ کہیں کچی پنسل دے نال لیکی لکیر تے ونڄ کے رک ڳیا ہے یا جھک ڳیا ہے۔ مولائی مومن کے مست ماضی کی ایک فوٹو، ترٹ کے تروٹوں ولا جو سوچوں، وسم ڳئے سوجھل تاں سدھ پئی ہے جو سکی سگریٹ دا دھوں دکھا کے میں کچی کدلی دی ٹیک۔ اور رانجھو اڄ سکولوں ولدیں راہیں کرکٹ کھیݙݨ لڳ پئے۔ ماء رانجھو دی کتلی سن اے، تتے کڑکدے قہر ݙوپہریں، سر تے لیر کتیراں چنی، پیریں پیر محل دے چپل، ہتھ اچ سکی سوٹی چا کے لسی دا ہک منگر بھر کے دھپ تے کھڑ کے ٻچڑے دے راہ ݙیدھی پئی اے۔ جیویں اللہ عرش توں لہہ کے دھرتی نال پرویا کھڑے، یا جیویں سلیمان نبی اے 100 سالیں دا مویا کھڑے۔ رانجھو اڄ سکولوں ولدیں راہیں کرکٹ کھیݙݨ لڳ ڳئے۔ ماء رانجھو دی کتلی سن اے، تتے کڑکدے قہر ݙوپہریں، سر تے لیر کتیراں چنی، پیریں پیر محل دے چپل، ہتھ اچ سکی سوٹی چا کے لسی دا ہک منگر بھر کے دھپ تے کھڑ کے ٻچڑے دے راہ ݙیدھی پئی اے۔ جیویں اللہ عرش توں لہہ کے دھرتی نال پرویا کھڑے، یا جیویں سلیمان نبی اے 100 سالاں دا مویا کھڑے۔ جوڳی آکھے لیکھے بدلݨ کیتے لیکے بدلو پہلے۔ جوڳی آکھے لیکھے بدلݨ کیتے لیکے بدلو پہلے۔ میں وی اپݨے ہتھ دیاں لیکاں ٹھکری نال مٹیندا ٻیٹھاں۔ ہجر تیݙے دا بھلا تھیوے، اے ہݨ ساݙے چیتے رہ ڳئن۔ پنسل کن اچ گھتی ٻیٹھاں۔